ليلى عال مهدانيا لب سبو غيرو الليلى عال مهدانيا سناي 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 غيرو الليلى عال سناي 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 غيرو الليلى عال سناي غيرو الليلى عال مهدانيا لب سناي غيرو الليلى عال سناي غيرو الليلى عال مهدانيا سناي غيرو الليلى عال زمرو لمرعوين زمرو زمرو لمرعتين زمرو زمرو لمرعوين زمرو زمرو لمرعتين زمرو لمرعوين زمرو زمرو لمرعتين زمرو لمرعوين زمرو زمرو لمرعتين زمرو زمرو لمرعوين زمرو زمرو لمرعتين زمرو لمرعوين زمرو زمرو لنقوسين زمرو لأملاكين زمرو زمرو لنقوسين زمرو زمرو لأملاكين زمرو زمرو لنقوسين زمرو زمرو لنقوسين وأنه بكرية إرسيا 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 وأنه بكرية وأنه بكرية إرسيا وأنه بكرية እሺ ዝማሬና እግዚአብሔር አምላክ ይቀበለልና ያው ላብዛና አይላክ ተፈልፋለቲ ዳዓራያው መዝሙር ክዝመርዩ ትምርቱ አውዚ ምርካብ ድማ ቁርዓት ሓጎስ ስለልስምዐኒ ልተረፈ ይተርፍ አውዚ ተረኺብና ኣለና ከም ናይ እግዚአብሔር ሰናይ ፍቃድ እግዚአብሔር አምላክ ዝተኸበረን ዝተመስገነን ይኹን ሰብ ስለ ሰብ ሰለስተ ጊዜ ይከብ ሰብ በባና ምክንያት ሰለስተ ጊዜ ይከብ ወይም ድማ ይስብሰብ ናይ መጀመሪያ ዕለተ ልደትና ክንውለድ ከለና ሰባት ናባና መጺኦም ኳዕ ማርያም ውፀትኪ ሎም ንእግዚአብሔር ክብሪ ይሁን ድንግል ማርያም የመስግኑ እትናይ ሞዳታ ዘመንና ወዲና ጊዜና ወዲና ላፍቱል ተዳለወና እግዚአብሔር ልጽውዕና እግዚአብሔር ለዳለወና ቦታ አለና ብሞት ክንፍለኸለና ሰባት በባና ምክንያት ይስብሰው እቱ ሳልሳይ አፍርቂ ዘመንና በዓልና እናረአና ንእግዚአብሔር ክብርን ሃብና ልልመጹ ቤተሰብ እናመስገና እንስብሰብሉ ድማ ዝሎማዓንቲ ስብሰባና እዩ እንኳዕ ላውዚ የብፅሐካትኩም ብዓይንኻቱም ርኢኹም እግዚአብሔር ክተመስግኑ ቤተሰብ መጺኦም ድማ ክብሪ ክትህቡ ዝዕድል እዚ ስለ ዝሃበኩም እግዚአብሔር ተኸበረን ልተመስገነን ይኹን ከዚ ምረቃ የክምረቕ ያው ገዲም ላው ሽምግልና ስለከለና ክልተ ምረቃ እየክምረቕ ማለት እዩ ምናልባት ሎማዓንቲ ኣብ ቤተ ክርስቲያን ተራ ንግግር ልመስለና ሰባት ከይህልይ ሎማዓንቲ መሓላ ፈጺምና ኣለና ዓብይ መሓላ
أفتا قدستي نصريتي حوارياوي زغونت قدس بيت كريستيان بكريستوس دم لتمسرتت أفتا بيت كريستيان ونجيل حزوم دخيتي الخا سعانتي الخا سنفتي الخا مخنتي الخا سبيتخا كيتفتح تملكتنا بيت كريستيان بيت كريستيان تنقاقا سلالقونت لومي حدار لكونترات يلوم للتعاتاتو سبا سلازلو بكونترات خاليخا كونترات زنبر تعاوي التقام حدار كونترات يكون يتعاتاتو يفاتحو بيت كريستيان كن تنقاقا سلازقونت عبدك سبات لقطم سجمات عقدما سلتفلت لما عنتي قال أتيو السون أقدمي እግዚአብሔር أفتال ختلوا أمنة بيت كريستيان زي عوي على الكيداني لمن تعيز يزول زلقو مرقاك مرق سندلقو إيه كل جزء نمرقو مرقالو تايلو من مرقا نا أبراهامن نا ساران موسوه يقبل لكم زي كلنا نفلتاين أودو قليل مرقا يكون يز مرقازي ترى نقكر يكون يز مرقازي حدا جزء أبجزانا لطيفنا كنقمطون خيرنا أمكينانا كنسقلون خيرنا كن ملكوتاوي لخونه نا እግዚአብሔር ቃል ዘለወይ عاوي ቃል ኪዳኒ ና አብርሃም ና ይሳራ መውስቦ ይግበረልኩም ማለት ነብየ እግዚአብሔር ኢሳይያስ አብ ትንቢተ ኢሳይያስ ምዕራፍ 65 ፍቅዲ ክልተ ናወበሁም ና አብርሃም ተመልከቱ ናፍታል ወለደትኩም ና ሳራ ድማ ረአዩ تملكتو معاذ نيرو أبراهام ساران إسحاق معاذ يصحف زلو زمنو رأيوه أبراهام ساران حليفهم يمزلو إسحاق لصحفه له تنبيتكن معاذ خمس خونه ناي مصحف قدوس ليقاوم تفلطيكم إسحاق كن تايلو لا أبراهام لا ساران هايغونو تملكتو امنتهم رأيو امنتهم سعو أبراهام ساران سارا جيجنا أيا أبراهام جيجنا أيو بركة مسخلاتنا أيو سارا خلت جزء ناي حدار حطوت حديثة أيا بمن بخلت نجستات بمن حديثة بخلت نجستات يلا كلهم لكن يستوعلاني بخلت نجستات أبراهام أميو لبلع سينو عمل تسدد له كذا ساراجن بناي قراري عن نقص على ملك سبيتي خنني عبيت من قصتوي لتعامل للمعة بالعيستي أبيت سارة أبيت خزل طيق الناس لين فلتو سبقوا إنا حدار نقبر زياني أوك نبلت لنا جنزبني أوه بعد صدق أيو حفتي يكبه هالتلو جنزبي يمس جنزبي خديو حفتي يمس حفتي خديو ملك يمس ملك يفرسيو توانا هايمانوتي توانا إمنتي سارات هايلا نايخا حدار نايخا حطو أي قبلن مسمن حشني لا مستدقا أبراهام حشني لا تملكت موسى يشني تتأمخون مسو تتأمخون مسو تعركون مسو السوء يشني خال أين دجنا تحتيتا خال عدل يا رخيبة خال عدل دجنا قد إموا ناي قبسي نقص فرعون سبيتي خنني لوا سرا ريكا تغطي لك للعيب الغايب ستي بالغاي دخي خاي غنيخا خال عين دغنا عدل رخيب له
አይበለቶን ሳራ አይበለቶን ምስቱ ድኻ ምስቱ ተራ አብርሃም يحشني إلى استمسكنوا على سارة بغنت كم زين بلا موسوس لقولنا عدلنا يحشني مسقى يحشني هاي خايد اللي لا تو كل التجدي عدل قتيموا عيد اللي لا مس أبراهام يحشني لا أبراهام وزاي قني السدمة زمانات تصبيو لما خانت سارة لدرق ما يسأنا زلملم عملاق سلس وانا ويو سلني تشكل مبر نايك زيابير ساعة سنة زين حل مبر تسأبيو مخينا نبرت سارة بعلا قوات دفافيا عقار كيخا ولد تفلتو السوق تسأبيو واي السوق تسأبيو واي الساون تسأبيو تتخزن نقركم زلهم تسأبيو قل عيت والدي عمل تبهالته ما يسخنا عمل درقة جزء زتبارك ولاد يسحاق يووا زياب يرتقبر يتمسكنا يقول تملكتو تبارك يسحاق مالت عندبتي بسحاق من يووا مالت دريق زنبره ما يسخني على مليم بسبات للنعق زنورغو زياب يرقل خبره يقول زتبارك ولاد يسحاق يووا سلازي بيت كريستيان تايلا مريقا ناي ابراهامن ناي ساران موسو يكبر لكم بونت يكبر لكم الحدار وشت فتنا كليو الحدار وشت فتنا كليو لتو ابراهام تملكتو تا سارا تملكتو الحدارهم لفتنيو طميوم نعلو قنت فتنا قنت بينهم حليفهم الحدار الصحنه قد مسي مكعال بعد صلاة مخعال سنة لسعانو تعاوية تقوام حدار أفي سمو يخدو وليدهم زميدهم وكونا قربت يوم بطينهم مو يخدو كواية بالعلي وجههم تلاقرهم ليهم صاتهم رأيوه لزمرنا له لعلنا له تفاتيحهم اللي بالدمس نسمع لمن تاي عفتنا كزلق سلالي خال لخونا نقر فتنا كمسخلو تعقس سلا زي بلو سارا قنت عقيسا أبراهام قنت عقيسو لتبارك ولاد يوم لتبارك ولاد يهباتو خلاي من رقاي يوحنس أفورك بركة مسؤولاتنا يقول بتمرتو عفا معار لتبعاله تمرتنا حدنتنا كم تعنتو حونا إساياس بروغرام زمرحلنا زنبرا زميسترزي عبي يلو قدوس باولوس خمس نقرنا عبي وقتو زر وأنس إبلو لعيلة كريستوس ولا عيلة بيت كريستيانو زميسترزي عبي ميستريو بيت كريستيان كافتم شو عطى مسترات حدا مستر تكليلي مس كريستوس حدا نخونلو كريستوس اللي بيت كريستيان خمس فتوى ومطوى رؤسه بانتيا كما أفكر على بيت كريستيان كريستوس اللي بيت كريستيان خمس فتوى ذا أفكر بأسيتو رؤسه أفكر وقالوا زيك لصليع أسقاء وجمرة بيت كريستوس بيت كريستيان خمس فتوى لعنا خمس فتوىنا بيت كريستيان حناينا هيوتي هيونا منم لفتو نجر زي بالله حتياتنيا تاتلالنا بدلنيا تاتلالنا كريستوس كن فتينا سقو قريسو دم افسسو نصاوصينا يخبر يمسكن مدحني الله سبعاي لسبيتو خمو غير يفتوا سبيتي لسبعايا تتعززو سبعاي لسبيتو دما يجزايا ماني لخبد مزازري مكزا منكر ماني لخبد كم مكزاي كم مزازي مكزا بتاع خبيدي تملكتوا عاوي لمن يوزلو سبعاي سبيتي بيت كريستيان لكريستوس خم تعززته كله سبيت دما لسبعايا خمو غيرا تتعززو تفكرو تفتوو
ሰብኣይ ድማ ንሰበይቱ ከምኡ ገይሩ ይፍተዋ ስለዚህ ዮሐንስ አፈወርቅ አይሉ በርደግ ኢላ ክትኸርተላ ሰበይትኻ አቅሓ ጨርቂ ናገዛ ቁሳቁስ ሒዛ ክትወፅተላ ስዊልኺ በዓል ክፍለጢ አቅሓ ሒዝኩ ውፅኢ ትበላ ልቀረየኪ አቅሓ አሎ በላ መን እዩ ትልቀረያ መን እዩ ሰብኣያ ለዓይ ኸላበይ ተሓድግኒ በላ ለዓይ ላበይ ተሓድግኒ ቁሳቁስ ሒዝኩ ትወፅእ ለኺ ሓደ ኣቕሓ ግን ዝተረፈኪ ነገር እኒኦ ስዊልኺ ውፅኢ ትበላ አነ እውን ኣለኹ ላበይ ተሓድግኒ በላ እሱ ምስ በለት አይሉ ጥምረቶም ሓድነቶም ከስጥም ደሪት አይሉ ኢድ ቆስል ከሎ መን ይበኪ ይተናገርባ መን ይበኪ ታይ ኮይና ዓይኒ መን ወቂዎ አበይ ተራኺዎ ኢድ ቆስሉ እናሃልስ ዓይኒ ግን ታይቆን ይበኪ ትልበኸ ዓይኒ እንደገና ንብዓቱ መን ይጸርገሉ አረ ተናገሩ ከም ኢድን ከም ዓይንን ይኹነልኩም በእውነት ዮሐንስ አፈወርቅ ሲል ይልምረ ሓዳርኩምስ ከም ዓይንን ከም ኢድን ይኹን አይፈላለዩ ማለት እዩ ኢድን ዓይኒ አካሎም ሓደ እዩ ጥምረቶም ሓደ እዩ ስለዚ ከም ኢድን ከም ዓይንን ይኹነልኩም ናይ ደቅና ድማ መውስውኦም ከም ዓይንን ከም ኢድን ይኹነሎም ቤተ ክርስቲያን ልሙዓንቲ ተሓጒሳ ብደቃ ወሪዓ ዓለም ስለልሰዓሩ ዓለም ስለለሸነፉ ስቁኢላ ይኹነቲ ለሓላፊ ለአግዳሚ ልወሃብ ስርዓት የብላይ ሓደራኻትኩም ኣብ ኩሉ የልናገር እዚኣ እንድሕር ዘይተናገርና ክጥይቐና እግዚአብሔር ድንግልናኦም ልሓለው ንጽህናኦም ልሓለው ቅድስናኦም ልሓለው ስርዓተ ተክሊል ይፍጸመለው ፍትሐ ነገሥት አንቀጽ 24 ድንግልናኦም ልሓለውኸ ቤተ ክርስቲያን ተዓጽን ኣይተዓጽን ካይዳ ንስሓ ይባ ጸሎተ ማዕስባን ጌራ ስጋ ወደሙ ጌራ አቁሪባ ናብ ገዞም ትስንዩ ተመልከቱ ልታይታ ይኾነይ ልፎቶ ይኾነይ ዲግሪ ዲፕሎማ ማስትሬት እስከ መጨረሻ ተምሂርኻ ታይ ትገብር ጋውን ትገብር ስለል ተምሃርካሉ ስለል ለፍዓካሉ ስለል ወረድካሉ የማዕርገልካ የጸብቀልካ ለይተምሃርካሉ ጋውን ትገብር ተለካ ግን መልክዕውን የውል መልክዕውን ልፎቶ ተኮይን እንደ ስለዚህ ቤተ ክርስቲያን ደቅና አፍታ ቤተ ክርስቲያን ስለልዓወዩ አንተ ነጊርኒ ሓውና ኢሳያስ አነ ብቀረባ ሓየሎም ስለልፈልጦ ኢለየ ግን ክልቲኦም ግን ዘልህቀ በውስቴታ የአምር ህግጋት ያ ኣብ ገዛ እግዚአብሔር ዝዓበየ ህገ እግዚአብሔር ዝፈልጥ ካብ ቦታቱ እግር ዘይተፈለየ ናይ ቦታቱ ቃል ልሰምዐ ብዙ ስርዓት እዚ ይኸድ ቤተሰብ ኳ ደስ በለካት እንኳ ዘይለካት እዚ ዓውይ ጸጋ እዩ ብልረ አገልግሎት ለይረ ጸጋን በረከትን ለማዓን ተረኺቦም ካባኑ ይወለና ባይና ነው ይወለና ዘይረይ ጸጋ ዘይረይ በረከት ግን ለማዓን ካብ እግዚአብሔር ተቀበለው ለምንታይ ቤተ ክርስቲያን ለማዓን ታይላቶኛ ሚስጥረ ተክሊል ሚስጥር ካብሊናና በልዓል እዩ ካብሊናና ካብሩስና በልዓል ስለሆነ ማለት ነው ስለዚህ ቤተ ክርስቲያን እዚ ያጌራ ዘላሞ ለማዓን ትዚአቶም ናይና ሰባኺያን እዮም ወንጌላውያን እዮም አብነትና እዮም ምሳሌና እዮም አውዚ ለለቃቱም ሓዳር ዝገበርኩም ሓዳርኩም አጽንዑ ሓዳር ዘይገበርኩም እንደገና ብዙ መልክዕ እዚ ብዙ ስርዓት እዚ ተኸይና ለተባረከ ውላድ እግዚአብሔር አምላክ ክበናይ መጨረሻና ድማ ልጸበቀን ሕጉስ ለሆነ ህይወትና ነበር አሜን ይግበረና መረቃይ ወዲ ኣለኹ ገዲ ምላክቶም ሓዋተይ ምልስ ክብል ወያ ኩሉ ሻፍ አየለው من يا حفتنا سما አሜል ካካ መጀመሪያ ጾር ይኻያ ሄለነይ ወመጀመሪያ ወቅጥርኒ እንዲ ሄለነይ ከዝና የባዓት ገዛ ህይወት ያ ስማ ያው ምስ መጽሐፍ ቅዱስን ህይወቴ ይበላል ወ ስለዚህ ሳውን ታያቱሎ ሐየሎም እያቱሎ ሱነ ሄለነይ ጽቡቅ ስም እዩ እዚ ካብ ከዚ ጀሚርኩ ግን አብርሃም ለሳራ ታይ ከምትሎ ነበረት
ባዕሉውን መምህር ስለዝኾነ ስለዚህ ሓየሎም ሌለን ተኣኻትብላ እንበይተይ ኣተቐቢልኻ እንበይተዋይ ደፍና ጎይታወይ ደስ ይብል ዶ ደስ ይብል ዶ እስቲ ደስታኩም ታግለጹ እዋ ሰብዓዳር ዘለኹም ሰብኣይ ንሰበይትኩም ከይድኩም ድሕለይቱ ልዋ ነይርኩም እንበይተይ ይብልዋ እንበይትኩም ስለዝኾነት እኮ እያ ዓፅምኹም እያ እነኹም እያ ሓፍትኩም እያ ካብ ጎረቤት ዝተገነይ ሰበይት የብልናይ ሰበይትናማ ኣካልና እያ ካብ እግሪ እውን የኮነቲ ካብ ርእሲ እውን የኮነቲ ካብ ምንታይ ተገንያ ካብ ጎንና እኮ እያ ካብ ካሊእ ልመፀት እኮ የኮነቲ ካባና ልመፀት ድማ ልልብና ቀረባ ስለዝኾነት ክንፎትያ ክነፍቅራ ካብ ሎሚ ጀሚርኩም ሰብ ሓዳር ዘለኹም ከይድኩም ንበዓልቲ ገዛኹም እምበይተይ ይብልዋ ሽዶ ዋ ታኾይኑ ምስኹ ኢኹም እንታይ ኢኹም ትብልዋ እምበይተይ እምበር እሺ ጎይታ እምበይ እዚ እዩ ሓዳር ማለት በእውነት እዚኣ ከይድኩም ለሓዳርኩም ክብሪ ትክቡ ድሓር ተምልውለዱ እንደገና ይስሐቅ ይልውለድ ተባረኸ ይልውለድ ሰብ ዝዘርኦ ይልዓፅር ስንዳይ ተዘርኡ ስንዳይ ይዓፅር ዝዘርኦ ሰብ ይልዓፅር ስለዚ ልዘርአናዮ ምንትን ክንዓፅድ ሓዳርና ከምዚ ከመልክዕ ክፅብቕ እግዚአብሔር ኣምላክ ይፍቀደልና ሎማዓንቲ መፂና ልዘመርና እግዚአብሔር ክብሪ ልሃብና ልመስከርና ድማ ወሊዶም ድምፂ ሰሚዕና መፂና ክንዝምር ለእግዚአብሔር ክብር ክንህብ እግዚአብሔር ኣምላክ ይፍቀደልና ውላድ ልህመን እዩ ውላድ ልህመን እዩ እግዚአብሔር እዩ ዝተባረኸ ውላድ ይሃቦ ከዚ ዓብዪ ተቋም እዩ ተሃኒፁ ዘሎ ስለዚ ካብቲ ዓብዪ ተቋም እንደገና ተባረኸ ውላድ እግዚአብሔር ኣምላክ ክቦም እዩ እሞ ዝተባረኸ ውላድ ክበና ኣምላኽና እግዚአብሔር ይፍቀደልና ቀዳቤት ኣምሪ ዘሚረ እየ ወሃብ ነይረኸስ ሰቤተ እሺ ስለዚ እግዚአብሔር በእውነት ናይ ደቅና መውሶ ፍጻሜም የጸብቐልና ኣሓና ድማ ናያቶም ኣሰር ክንኽተል እግዚአብሔር ኣምላክ ይፍቀደልና ሎማዓንቲ ኮከብ ይሰርቅ እዩ መዝሙሩ ወኣነሂ ወኩርየ እሺ ሄደነ እሺ ይغنيልኝ ወኣነሂ በኩርየ ረስዮ ልብል ክንዝምሪና ዝተኸወረመን ይክሕዘለይ ዘሚርና ሓደ ክልተ መዝሙር ዘሚረ ካሊእ ፕሮግራሙን ስለ ዘለኒ ክትፈቅዱና ኢኹም ማለት እዩ ሽዶ ወኣነሂ በኩርየ ረስዮ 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 ወኣነሂ በኩርየ
አምላክ ቤዛነ ተስፋነ ቤዛነ ተስፋነ ወደ አምላክ ቤዛነ ተስፋነ ወደ አምላክ